أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الصلاة خير من النوم. الصلاة خير من النوم. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. इंशाअल्लाह सारे भरावां नूं खास जिन्हां ने अर्ज़ कीती है उन्हां वास्ते स्पैशल इंशाअल्लाह दुआ करनी है, अल्लाह ताला कबूल फरमाए।